جنرل عاصم منیر ءَ پاکستان فوج ءِ کمان وتی دستا زرتگ۔ جی ایچ کیو راولپنڈی ءَ پاکستان فوج ءِ کمان ءِ بدلی ءِ بابت ءَ مراگش برجم۔ اے نیام ءَ چہ وتی عہدہ ءَ ریٹائرڈ بوتگیں آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ نوکیں آرمی چیف جنرل عاصم منیر ءَ روایتی لٹ داتگ۔ پیسرگیں آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ کمیں گواجناں ابید پاکستان فوج ملک ءِ جغرافیائی سیمسرانی پہریزگ ءَ جہد کنگ ءَ انت۔ پاکستان فوج جنرل عاصم منیر ءِ سروکی ءَ ملک ءِ حفاظت ءَ شریں وڑے ءَ کنت۔ پاکستان فوج ملک ءِ ہمک کنڈ ءُ دمگ ءَ وتی کرد ءَ ادا کنگ ءَ انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ دزی ءُ ڈونگی ءِ ویلانی تہا پدا گیشی اتکگ۔ نیشنل پارٹی اے جیڑہانی بابت ءَ ہمک فورم ءَ توار چست کنت۔ پاکستان داں وہدے کہ ویلفیئر اسٹیٹ جوڑ نہ بیت، داں ہما وہد ءَ جیڑہانی گیش ءُ گیوار ممکن نہ انت۔ جے یو آئی ایف ءِ بنجاہی راہشون سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ عمران خان آئینی راہبند ءِ دریچ ءَ چہ اگدہ ءَ دور کنگ بوتگ، نوں آ ضد کنگ ءَ انت کہ اسمبلی ءَ پروشاں۔ عمران خان سرکار ءِ ہلاس بوگ ءَ پد سر بیتگ ءُ نہ زانت کہ چے بہ کناں۔ بنجاہی وزیر سعد رفیق ءَ گوشتگ کہ سیاسی سروکاں کرپٹ گوشوکیں عمران خان ءِ سیاست ءَ ملک تباہ کتگ۔ یک پندلے ءِ دریچ ءَ عمران نیازی پروجیکٹ کنگ بوتگ۔ پی ٹی I ءَ ایوک ءَ اقتدار ءِ واستہ روچے پندلے سازتگ، ملک نام ءُ دپ کتگ۔ صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ایمنی ءِ جاور باز گہتریں۔ پیسری پیم ءَ ویل ءُ واقعہ پیش آیگ ءَ نیاں۔ صوبائی قانون برجاہ داروکیں ادارہ وتی کرد ءَ ادا کنگ ءَ انت۔ بلوچستان ءَ بندی جاہ ءَ بندیگیں قیدیاں آسراتی دیگ ءِ واستہ اصلاحات آرگ بوگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عمران خان اسمبلیانی پروشگ ءِ شوق ءَ پورا بہ کنت، پنجاب ءَ نون لیگ ءِ گورا اکثریت انت۔ پی ٹی I ءَ دو صوبہ ءِ الیکشن ءِ شوق انت، بلے پی ٹی I اے ردی ءَ کت نہ کنت۔ پاکستان ءُ ایران ءِ سیمسری بیپار ءِ جیڑہ، رابطہ کمیٹی ءُ ٹوکن سسٹم ءِ ہلاف ءَ زمباد گاڑیانی ءُ مالک ڈرائیورانی کمیٹی کیچ ءِ نیمگ ءَ تربت پریس کلب ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ بارڈر ٹریڈ ءِ واستہ ٹوکن سسٹم ہلاس کنگ بہ بیت، بارڈر ٹریڈ ءِ راہبند پلگار کنگ بہ بیت، ٹوکن سسٹم ءُ بھتہ سسٹم ہلاس کنگ بہ بیت۔ نامداریں عکسکار ءُ ازمکار قاسم بگٹی ءِ 12 سال ءِ محنت ہار ءِ سبب ءَ تباہ بوتگ۔ ورناہیں قاسم بگٹی ءَ وتی کپتگیں لوگ ءِ چیر ترتگیں سامانانی تہا وتی جوڑ کتگیں عکس کشتگ ءُ پدا آہانی نمائش ءِ واستہ تیاری بندات کتگ۔ ہار ءِ سبب ءَ قاسم بگٹی ءِ سداں جوڑ کتگیں عکس زوال بوتگ انت۔ خاران ءَ کرپاس ءِ پیداوار سک باز انت، بلے فیکٹری نہ بوگ ءِ سبب ءَ ہندی زمینداراں مزنیں کساسے ءَ تاوان بوگ ءَ انت۔ باز وہد ءَ طوفانی ہور ءُ گواتانی سبب ءَ کرپاس ءِ کشار ءَ تاوان رسیت۔ خاران ءَ کرپاس ءِ دو فیکٹری جوڑ کنگ بوتگ، بلے یک سالے ءَ پد بند بوتگ انت۔ تفتان ءَ بازارچہ گیٹ بندش ءِ ہلاف ءَ آل پارٹیز ءِ زہرشانی برجاہ۔ گوستگیں روچ ءَ آل پارٹیز ءِ نیمگ ءَ دربندی ہڑتال کنگ بوتگ۔ اے درگت ءَ روانکے کشگ بوتگ۔ آہاں گوشتگ کہ اگاں بازارچہ گیٹ پچ کنگ نہ بوت، 12 دسمبر ءَ ما وتی زہرشانی ءَ شاہگان کنیں۔ ماشکیل نوکیں دور ءَ ہم بنکی آسراتی ءَ زبہاری۔ ماشکیل ایرانی سیمسری دمگے ءُ یک بیپاری بنجلے، بینک نہ بوگ ءِ سبب ءَ دمگ ءِ بیپاری مردم جنجالانی آماچ انت۔ ماشکیل ءِ ملازماں ہم پگارانی کشگ ءِ واستہ دالبندین ءُ خاران ءَ روگ کپیت۔ شہداد کوٹ ءِ میتگ لقمان سیال ءَ وانگ ءُ زانگ ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ چکانی وانگ اثرمند انت۔ دمگ ءَ اے نوکیں دور ءَ ہم وانگ ءُ زانگ ءِ جوانیں آسراتی نیست۔ گیشتریں چکانی باندات کوردیم گندگ بوگ ءَ انت۔ دمگ ءِ گچینی جاگیر ہم گامگیج زورگ ءَ کوتاہی کنگ ءَ انت۔ راسکے ءَ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ مہلوک ءَ کوٹ ءُ گرمیں گد ءِ کارمرز گیش کتگ۔ بازار ءَ کوٹ، شال، چادر ءُ ایدگہ چیزانی زورگ ءِ واستہ بازار ءَ مچی ءُ میڑے گیش بوتگ۔